پاماله و تاتارٚ غرصان، قسمتٚ دومینه. و ایدفعه امی نقلٚ میأن بوگفتیمی چوطو تاتار خط و طلایه اوسد خو امرأ بأورده تهران. بعد کره جاپایأنه اشأنه نیشأن دیه و خو غرصانٚ جا گفته. ولی مره یاد شو شمره بگم، بموده بود راه دکفد کی اپچ و کپچ بودو بودو بموده بود کی امأنم اییم، امأنم اییم. او دوران لپچم کره دوبسته فأرسه. تاتار بوگفته بو خأستیدی نمک کوزه سرم دسمال دبیدید ببرید شیمی امرأ ده، ده اشأنه بودو بده. پیشت، پیشت. بعد خو نقله ایدامه بده. گده وختی اراذل و اوباش دکفتده مصدقٚ خانه، فوشٚ فلاکتٚ مره هزم بزده اونه ببردده. ده بأزون تترات بوکودده. همه چیه بیشکنه‌یده. تاتاروفٚ پسر ایتأ سیاه پارچه فوزنه چوبٚ سر بوره انٚ خانه جور. یعنی کیه؟ مصدقٚ خانه جور. خو یعنی چی؟ یعنی امأنم عزاداریم، امه سیاه‌پوشیم. بعد خو اراذل و لکاتأن اونه اینقدر چوبٚ مره زنده، اینقدر زنده. بده فیدلیو پیله پئرم تاتاروفه اوتو دینه. ایه انٚ پوشتی. اونم زنده. پیله فیدلیو خوره چوبٚ زیر میره. تاتاروفٚ پسرم هیچ وخت چاقه نیبه. ان غرصه نأره، اشأن غرصه خوردن نأره. بعد تاتار بقیه‌یٚ جاپایأنه اشأنه نیشأن بده. انه دینیدی، ان فیدلیو جاپایه. انم آری جاپایه. آری نقله ای وخت مفصل شمره گم. ان مصدقٚ جاپایه. امأن پیچه‌یأنٚ آدمیأن خیلی نقل دأریم همدیگرٚ امرأ. آخ. ایتأ گرخانه مأنستن صدا بمو اشأنٚ دیله دورسنه. آخ، ا صدایأن امی گوشأنٚ ره هیچ خوب نییه، امره مریضه کونه. امی گوشأن درازه ده، خیلی چیزأنه ایشنوه، چیزأنی کی نباید بیشنوه. بلندٚ صدا طاقتم نأره. هسه ده ماشینأنم کی هی جیغ کشده، هی جیغ کشده. امأن نتأنیم تحمل بوکونیم. انه دینیدی؟ ان امی نویسنده جاپایه. امی نویسنده وختی آدمیأنٚ دیگره یاد اورده، نقل نیویشته. هن تختی جاپایه. اشأن همه او طرف خرمه جا ایساده. ان کوهنٚ جاپایه. بومو با ایه بوشو، فقط نویسنده انه بیده و اری. همه ایه ده بازیگرأن، بامعرفتأن. امی گوشأن موسیقی شینه ده، صدای قشنگ شینه. حیوانیم ده، حیوانیم کی موسیقی دوست دأریم. پیله باز کونم، مره دأنم فیدلیو جا چی باید به عمل بأیه. خیارچنبه، ا جاپایأنه بینید هتو خوره طلایی زنه. ان زیکی جاپایه. ایشاره بوکود طلایه. تی پیله پئر بختی جغله بو. قصه‌یه ا قسمتشه ا طرف هیه تمانه کود. امی قصه ایدفعه سه قسمت دأره.